شما چارگا ئے کوش پلس ایچ ڈی وائس نیوز، شما وتی نیوز چینل کوش پلس ایچ ڈی وائس نیوز۔ ضلع کیچ ءِ دمگ بلیدہ کوشکا میر انور بلیدئی ءِ بیٹکا بی این پی مینگل ءِ ڈسٹرکٹ کیچ ءِ ضلعی صدر میجر جمیل احمد صاحب، نائب سینئر صدر واجہ شے نذیر احمد صاحب، تحصیل کلاتک ءِ صدر تاج بشیر صاحب اور تحصیل ناصر آباد ءِ صدر ملا امیر صاحب اور بلیدہ زامران ءِ حاجی عبدالرحمن شمبیزئی اور بلیدہ زامران ءِ آرگنائزیشن کمیٹی ممبران صدیق ساگر، کامریڈ برکت، میر بشام، چونکہ اسٹیٹ ءَ ما توار کنوک بوتا امید علی۔ اے درگت ءَ چونکہ کوشک ءَ مزنیں مردمے ءَ شرکت کتا اتکا، چونکہ اے بابت ءَ یونٹ سازی کنگ بوتا، یونٹ سازی ءَ مردم چکی داشتگ انت۔ یونٹ سازی ءَ چونکہ یونٹ سیکرٹری عبدالعلیم ہاشم اور ڈپٹی یونٹ سیکرٹری ایاز رحیم داد اور کونسلر ہم ممبران ہستنت، شعیب نظر، میر بشام، عبدالقدیر، میر فیصل، ناصر علی، حبیب مول جان، عبدالغفور علی محمد، شفیع محمد عظیم، عبدالسلام کے بی، محمد ظریف جمعہ، کیا مراد۔ اے درگت ءَ میجر جمیل ءَ چیزے گپ ءُ تران کت۔ ما یک کابینہ جوڑ کنیں اور آ کابینہ خود مختار بی، سردار اختر جان ءِ مشن ءَ بلوچستان نیشنل پارٹی ءِ پائیدار ءَ۔ پشتا دور دنت و ہما نظریات ءِ بنیاد ءَ۔ پارٹیانی دار و مدار، آنی حیثیت، آنی شناخت، آنی وجود، آنی پہچان، چہ سنگتانی زانت۔ ما وا تا بوتگاں، حکومت ءِ توکا بوتگاں، تا 88 ءَ بگر تا نوں چہ مرچی ما اقتدار، وزارت، مرا۔ شتاں سری بازار ءَ، میجر جمیل صاحب وتی ٹیم ءِ ہمراہی ءَ گوں کوشک ءِ پاور پلانٹ آپ ءَ چارت اور معائنہ کت۔ اے درگت ءَ میر بشام ساڑی ات، پاور پلانٹ ءِ بابت ءَ سرپدی میجر جمیل صاحب ءِ گپ ءُ تراناں گوشداران ءَ چی گوشگا انت۔ مرچی یونٹ سازی ءِ جہاں تک تعلق ایں، آئی ءِ واستہ بلاہیں وشی ءِ گپے کہ بلیدہ ءُ زامران ءِ اے علاقہانی توکا یک منظمیں طریقہ ءَ پارٹیانی تنظیم کاری بوگ ءَ انت۔ زمانگاں چہ ادا مخلوق شخصی مخلوقانی رندا کپتگ۔ ما گوشیں انا، پارٹی چہ بنزہا چہ وہدے کہ ردوم زوری آ مضبوط بی و وتی حقا، وتی حقوقاں شتر گپت کن و یک منظمیں طریقہ ءَ۔ چمیشا منی واسطہ مرچی خوشی ءِ وشی ءِ یک انتہائے کہ ما بلیدہ کہ اے سجہیں بلیدہ و زامران ءَ کہ وتی یونٹ سازی کمپلیٹ بوتا، اے پہ بلوچستان نیشنل پارٹی ءَ یک شریں شکلے۔ مہربانی۔ 3 سال توکا مئے بلیدہ توکا ہچ کارکردگی نہ بوتا، بغیر چہ وتی پارٹی ءِ منظم کنگا وہدے۔ نہ ما حکومت ءَ بوتگیں، نہ مارا فنڈے بوتا، اور ما یک انچیں مخلوق ءِ مقابلہ کتا کہ مرچی تو گندگا ئے کہ مخلوق ہم محسوس کتا کہ پارٹی ءِ کہ حکومت ءَ آئی ءَ چے کتگ و آ کہ حکومت ءَ نہ، آئی ءِ توار و آئی ءِ آواز پہ بلوچ ءِ حقوق ءِ واسطہ چی بوتا۔ اے مئے واسطہ فخر ءِ گپ۔ مارا جام کمال ءَ چہ نہ کس بلاہیں توقع بوتا اور نہ کہ نوکیں سیٹ اپ ءَ بلاہیں توقع است۔ البتہ اے سیٹ اپ نوکیں کہ اتکا، اے مئے مرہون منت ایں۔ ما ہمے توقع کنیں کہ کم از کم ایڈمنسٹریشن ءَ مارا یک آوازے بیت، بلکہ ترجیح دیت۔ مہربانی۔ کامریڈ برکت ءِ اے گپاں گوشداران ءَ وتی پارٹی ءِ بابت ءَ مرچی یونٹ سازی ءِ بابت ءَ چی گوشیت؟ بسم اللہ الرحمن الرحیم۔ مرچی بلیدہ کوشکا واجہ میر بشام ءِ جاگہ ءَ کوشک ءِ یونٹ سازی بوتا۔ ما واجہ را ہمے انفارمیشن داتا کہ تو آ دگہ مئے یونٹ کمپلیٹ بوتگاں، باقی بچتگیں دو سے یونٹاں تو ایشاں کمپلیٹ بکن کہ تاکہ ما وتی کونسلرانی چناوا بکنیں، ما کونسل سیشن ءَ وتی کماساں، اودا کماساں وتی شرکت ءَ یقینی بکنیں۔ مرچی واجہ گوں شریں، گوں پلاننگ ءَ، گوں منصوبہ بندی ءَ، گوں منظمیں طریقہ ءَ وتی ہم خیالانا، وتی پولیٹیکل سنگتانا کہ آنی تعلقات گوں بی این پی، اختر جان مینگل ءِ پارٹی ءَ گوں بوتا، مرچی شریں تعدادے ءَ سنگتاں پارٹیسپیٹ ہم کتا، ادا اتکگاں، اشاں بہر زرتا، ادا کماساں شریں وتی پولیٹیکل رولے کردارے ادا ادا کتا۔ و واجہ میجر جمیل احمد صاحب کہ مئے ڈسٹرکٹ ءِ پارٹی ءِ کیبنٹ ءِ کماساں پریزیڈنٹ ایں و پارٹی ءِ ڈسٹرکٹ ءِ سینئر نائب صاحب واجہ شیر نذیر صاحب و مئے پارٹی ءِ کماساں ڈسٹرکٹ ءِ اے دگہ کماساں سینئریں سنگت بوتگاں، واجہ میجر صاحب ءِ ہمراہی ءَ ادا اتکگاں تو سولو کوشک ءِ یونٹ ءِ کماساں چناؤ عمل ءَ اتکا۔ ما وتی وہد پاس ءَ ہلاس کنن۔ کیمرہ مین ءِ ہمراہی ءَ گوں فیصل رحیم، بلیدہ، کوشک۔